بھٹی لطیف پتر۔ جی ابا۔ جی ابا، کیا ہو ڳیا؟ گھر کھاوݨ دی کئی شے کائنی پتر، کھاوݨ واسطے کئی شے گھن آویں، بکھ ہی زور دی لڳی ٻیٹھی ہے۔ اے پکڑ پیسے، پیسے ایہے نی، ونڄ کھاوݨ دی کئی شے گھن آ۔ ابا، انہاں پیسے نال کیا ملسی؟ چلو، آدھے میں وینا، اللہ غفور رحیم ہے۔ ابے ایہے پیسے ݙتے نے، پتہ انہاں پیسے نال کیا ملسی۔ اچھا، وینا، اللہ غفور رحیم ہے۔ ٹھیک ہے۔ بیٹا، اللہ دے ناں تے کجھ ݙتی ونڄ۔ میݙے کول ایہو مالٹا ہی ہے، میں تاں کیا ݙے سڳدا؟ ݙے چا اللہ دے ناں تے، ترائے ݙینہہ دا بکھا ہاں۔ چلو یار بابا، توں اے کھا، ساݙا اللہ وارث ہے۔ کجھ گھنݨ واسطے بھیڄا ہامی، گھن آئیں؟ جی ابا، گھن کے تاں آندا پیا ہامی، ہک فقیر راستے کھڑا ہئی۔ اوں آکھے، اللہ دا ناں گھدے سی، میں ترائے ݙینہہ دا بکھا ہاں۔ میں اخیر دے گھدے نوں اوکوں ݙے ݙتے مالٹا۔ اچھا پتر، کوئی ڳالھ نہیں، ساݙی تاں ہک ݙینہہ دی بکھ ہے، چلو او ترائے ݙینہاں دا بکھا ہئی، کوئی ڳالھ نہیں۔ پتر ونڄ ݙیکھ ہاں، دروازہ کھڑکدا پئے۔ اچھا ابا، میں وینا ݙیہدا کون ہے۔ بابا۔ پتر اگر ودے وے تاں میں آواں پیا۔ ہاں بابا، آپ کے گھر کوئی کنے بھائی۔ السلام علیکم۔ السلام۔ حضرت، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ہے۔ بھائی جان، اے مالٹے دے کوئی داݨے تہاݙے واسطے نے، تحفہ قبول کرو میݙا۔ ہکا، ݙوا، ترایا، چارا، پنج، چھی، ست، اٹھ، نو۔ بھائی جان، اے ساݙے نہیں، اے کہیں، اے تاں نو داݨے کہیں دے ہوسن تاں اوکوں ونڄ ݙیو۔ نہیں بھائی جان، نہیں، اے کہیں واسطے کائنی، تہاݙے واسطے، میں تہاݙے واسطے گھن کے، میݙا تحفہ قبول کرو۔ بھائی جان، اے ساݙے نہیں۔ اچھا بھائی، اے واقعی اے مالٹے تہاݙے ہی ہن، کیوں جو اے ایندے وچ جیڑھے ہن نا، اے نو داݨے ہن نا۔ جی ہاں۔ اے 10واں داݨا میں چائی ودا، صرف تہاݙی ایمانداری چیک کریندا پیا میں۔ اے تہاݙے 10 داݨے پورے تھی ڳئے۔ شک میرے اللہ کا فرمان ہے، اے میرے بندے، اگر تو میری راہ میں ایک گنا خرچ کرے گا تو میں 10 گنا عطا کروں گا۔ اگر ہماری ویڈیو آپ کو اچھی لگے تو لائک اور شیئر لازمی کریں۔